نورانی شہباز زیرا مکانی کی بارگاہ میں پیش کرتے قبول ہو جائے آمین دیگر عالم بارگاہ میں اس کے پاس روتے ہوئے پروردگار عالم سر ریا رفا سر دفتر عارفا قطب الابتار غوث ریا فا حضرت بی عبی بالا بی قادری کی بارگاہ میں پیش کرتے قبول ہو جائے آمین دیگر عالم سے ثواب تمام کر وسیلہ چلیہ کی کرتے ہوئے اندر مضبوط میری والدہ صاحبہ اور تمام خاندان سجادگان کو پیش کرتے قبول ہو چکا پر مضبوط ہے مالک سب کو سالی ثواب کرتے مالک قبول ہو چکا جو دنیا فانی سے رخصت ہوئی ان سب کو سالی ثواب کرتے قبول ہو چکا پروردگار عالم جنہوں نے دعا کے لیے کہا پروردگار عالم دلبیر خان صاحب نے پروردگار عالم والی دعا کے لیے کہا انہوں نے ظاہر رانا صاحب صاحب کے لیے دعا کا کہا پروردگار عالم جو حضرت میاں کے ساتھ کے سلسلے سے جڑے ہوئے ہیں پروردگار سب کی خیر فرما آمین مالک سب کی حاضری قبول فرما آمین سب کی خدمتیں قبول فرما آمین پروردگار عالم مالک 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 تیرے راضی کر پروردگار عالم مالک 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 سب کو کروڑ ہارا آمین کروڑ ہارا اللہ آمین پروردگار عالم مالک سب کا اچھا قبول فرما آمین سب حاضرین سب زائرین بہت آسان طریقے سے سجایا مالک مالک کی خدمت کو قبول الہی خیر گردانی بحق کے شاہ جی الہی خیر گردانی بحق کے شاہ جی الہی خیر گردانی بحق کے شاہ جی الہی خیر گردانی بحق کے چہرہ بچے ہوئے آئے چہرہ بچے ہوئے آئے
ਹਲੀ ਜਈ ਕੋਈ ਸੋਰਤ ਦੀ ਹਲੀ ਜਈ ਕੋਈ ਸੋਰਤ ਦੀ ਕਸਮੀ ਨਬਿਕਾ ਮੈਨੂੰ ਹਲੀ ਵਰਗਾ ਤੇ ਕੋਈ ਪੀਰ ਬਿਨਾ ਮੈਨੂੰ ਅਲੀ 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 ਵਰਗਾ ਜਮਾਨੇ ਕੋਈ ਪੀਰ ਬਿਨਾ ਮੈਨੂੰ ਕਾਬੇ ਚ ਵੀ ਲਾਦਤ ਹੈ ਕਾਬੇ ਚ ਵੀ ਲਾਦਤ ਹੈ ਵਿਲਾਦਤ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਮਸੀਹ ਜੀ ਵਿੱਚ ਸ਼ਹਾਦਤ ਅਲੀ ਵਰਗੀ ਜ਼ਮਾਨ ਤੇ ਅਲੀ ਵਰਗੀ ਜ਼ਮਾਨ ਤੇ ਤੌਕੀਰ ਲਿਖਾ ਮੈਨੂੰ ਅਲੀ ਵਰਗਾ ਜ਼ਮਾਨ ਤੇ ਕੋਈ ਪੀਰ ਲਿਖਾ ਮੈਨੂੰ ਕੋਈ ਪੀਰ ਵਿਖਾ ਅਲੀ ਦਿਲਾਂ ਨੂੰ ਤੋੜਦਾ ਨਹੀਂ ਅਲੀ ਦਿਲਾਂ ਨੂੰ ਤੋੜਦਾ ਨਹੀਂ ਅਲੀ ਕਾਲੀ ਮੋੜਦਾ ਨਹੀਂ ਅਲੀ ਦਿਲਾਂ ਨੂੰ ਤੋੜਦਾ ਨਹੀਂ ਅਲੀ ਕਾਲੀ ਮੋੜਦਾ ਨਹੀਂ ਅਲੀ ਵਰਗਾ ਜ਼ਮਾਨ ਤੇ ਕੋਈ ਅਮੀਰ ਵੀ ਕਾ ਮੈਨੂੰ ਅਲੀ ਵਰਗਾ ਜ਼ਮਾਨ ਤੇ ਕੋਈ ਪੀਰ ਕਾਰੇ